غم شریکت والی ݙیندے پئے، اوندے بعد بھائی مختار حسین شاہ پڑھسی۔ 4 سالاں دی بھیݨ، 23 سال دا بیمار۔ بھائی بڑھدے پئے ہن نا، ایہو ویلا۔ جی بابا۔ 4 سالاں دی بھیݨ ہے، 23 سال دا بھرا ہے، ٹردی ہے تے بھرا دو ݙیہدی ہے۔ ٹردی ہے تے بھرا دو ݙیہدی ہے۔ مومنا، اوں خیمہ دے نیڑے ونڄ کھڑی ہے جتھاں پاݨی ڈھیر ہا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، لکھ واری پڑھدا رہواں۔ اوں خیمہ دے نیڑے ونڄ کھڑی ہے جتھاں پاݨی زیادہ ہا۔ ہک پاݨی دی چھینڈک سکینہ دے دامن تے آئی ہے، بیمار دی ہکل آئی ہے، دامن بچا۔ بسم اللہ۔ دامن بچا۔ لڳدی پئی ہے، چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے آہدی ہے، لڳے پئی۔ توں بھرا ہیں، میں بھیݨ ہاں، تیکوں ہر پاسوں اڳ ولھیٹ چکی ہے، توں بیمار ہیں، میں کلھا چھوڑ کے کیویں ونڄاں؟ سیدہ دے پھپھیاں نی ٹر ڳئیاں، ماواں نی ٹر ڳئیاں، امام ہو کے حکم ݙینا، جان بچا، دامن بچا، ٻاہر نکل ونڄ۔ بی بی آہدی، امام ہو کے حکم ݙیندے، وینی ہاں، لیکن سجاد اے ݙسا، میں وی تاں چھوٹی بتول ہاں۔ بسم اللہ، شرما کے نہ رونا، میں وی تاں چھوٹی بتول ہاں، میݙی چادر کوئی نہیں، میں کیویں ونڄاں؟ سیدہ دے پھپھیاں نی ٹر ڳئیاں۔ رو کے آہدی، او وݙیاں ہن، انہاں والاں دا پردہ بݨائے، میں چھوٹی ہاں، میݙے وال چھوٹے چھوٹے۔ سیدہ دے، جی بابا، سیدہ دے معصومہ ݙوہیں چھوٹے ہتھ منہ تے ݙے، نکے ہتھاں دا پردہ بݨائے دھی حسین دی۔ سیݨ عالیہ بھرڄائیاں تے بھیݨاں نوں ٹٻے دے گیڑ نال ٻلہائے، آہدی، تساں خیال رکھو، میں آندی پئی ہاں۔ معافی ݙیوائے سیداں، لکا نہ سنگدا۔ اوں خیمہ دے نیڑے آئی ہے جتھاں اڳ زیادہ ہا۔ ترے دفعہ ارادہ کیتس جو اندر داخل تھیواں۔ حمید ابن مسلم غیر مسلم ہے، روٹیاں ریٹر ہے کربلا دا۔ آہدا، میں دوروں دوڑاں، ونڄاں ہی بی بی نوں آکھاں کوئی قیمتی شے ہے تاں رہݨ ݙے۔ بسم اللہ۔ آہدے میݙے آندے تے معظمہ بی بی دے منہ چوں نکلے، اللہ اکبر۔ تے جلدے ہوئے خیمہ اچ داخل ہوئی۔ آہدے میں دعا کھڑا منگدا ہاں، شالا اے معظمہ بی بی خیر نال ٻاہر نکلے۔ او مومنو، ڈھئیں مار کے رنے غیر مسلم۔ آہدے تھوڑی دیر دے بعد ݙیکھاں، او معظمہ بی بی ہک 23 سال دا جوان کنڈ تے چا کے ٻاہر نکلے۔ چار قدم ٹر کے مقتل دو منہ پھر ڳئے، ہکل مار کے آہدے، حسین گواہ راہویں، تیں اکبر چایا ہا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، تیں اکبر چایا ہا، میں سجاد چائی ویندی ہاں۔ بھیݨ دی نسل مک ڳئی ہے، تیری نسل بچائی ویندی ہاں۔ مستوراں دے درمیان اچ آ کے میݙی سیݨ نے بیمار نوں سمائے۔ بی بی آہدی، اماں، میݙی غربت تے رحم کر، انوں پارھا توں ݙے، انوں میں ݙیندی ہاں۔ مومنہ، سوچ علی دی دھی تے پارھا۔ دھی او ہے جݙاں بابا گھر آوے ہا، ماں دی کنڈ دا اولا گھن ویندی ہئی۔ او مومنو، تیرے تے میرے علاقے رواج ہے، پہرے دار کیا آہدے، خبردار۔ عرب و عراق دا پہرے دار آہدے، یا حافظ والحفیظ۔ ترے دفعہ آکھس، وت فرات دو منہ پھرے۔ ہکل مار کے آہدی، غازی، نوکر سݙویندا ہاویں، آ ݙیکھ میں پارھے ودی ݙیندی ہاں۔ ممبر دی قسم ہے، جݙاں تریجھی دفعہ آکھسی نا، میں مدینے آلی عالیہ ہاں تے پارھے ودی ݙیندی ہاں۔ ݙو نکے نکے ہتھ سیݨ دے قدماں تے آئن، ہکل مار کے بی بی آہدی، ماں دے ݙکھے پاسے دا واسطہ ہے، ہݨ نوکر نوں گلے نہ ݙیویں۔ بی بی آہدی، کون ہے؟ سیدہ آہدی، ݙیکھ کے آہدی، میں غازی دی دھی ہاں، توں گلے ݙیندی ہیں، میرے بابے دی لاش 3، 3 گز زمین توں۔ بسم اللہ۔ پابندیاں نہ لاویں ہا، اڄ پارھے نہ ݙیوݨے ہوونے ہا۔ سیݨ فضہ ݙیکھ کے آہدی، ٻچڑا ݙیکھ نا، ولا کوئی لٹݨ پیا آہدے۔ آہدے، اماں، انوں ونڄ آکھ میں تاں سر شام لٹی ڳئی ہاں۔ بڑا اوکھا بھراواں دے یتیماں نوں سمایم۔ سیݨ ڳئی ہے بھائی جان تے ول آئی ہے۔ ݙیکھ کے آہدی، ٻچڑا، او نہیں رکدا۔ آکھئی، ہا سیݨ، میں آکھے۔ بی بی آہدی، اچھا، میکوں ایݙا غریب نہ سمجھ، میں آپ ونڄ روکیندی ہاں۔ غازی دی شہزادی دوڑ کے آئی ہے۔ چار قدم گھوڑے سوار دور آئی، ہکل مار کے آہدی، گھوڑے سوار، میں اوکھا سمایا ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ گھوڑے سوار، میں اوکھا سمایا ہے، نہیں رکا ہے، ترے قدم باقی رہ ڳئے۔ ݙیکھ کے آہدی، توں جو نہیں رکدا، میں غازی دی بھیݨ ہاں۔ بسم اللہ۔ وت وی گھوڑے سوار نہیں رکا، ہک قدم باقی ہے، معافی ݙیوائے۔ آستین دا بٹن کھولے، سڄے ہتھ نال پردہ بݨایا ہے، کھٻے ہتھ نال گھوڑے دی واڳ نپی۔ آہدی، ایݙا غریب چا سمجھئی، میں علی دی دھی ہاں۔ بسم اللہ، بسم اللہ۔ علی دا ناں آوݨا، مولا علی دا متھا گوشت تے لڳے۔ آہدے اللہ امان، ایݙی غریب ہو ڳئی ہے۔ بسم اللہ، بسم اللہ، شرما کے نہ ویݨ کر، ایݙی غریب ہو ڳئی ہے۔ اڄ پہرے ودی ݙیندی آں، ممبر دی قسم ہے، جݙاں پتہ لڳا سی جو بابا آ ڳئی ہے، وت واڳ چھوڑ ݙئی ہے، اتھاں آئی ہے جتھاں جویݨ پردہ دار مٹی تے ٻیٹھی ہئی، ہر بی بی دے سامݨے آ کھڑی ہے، رو کے آہدی ہے، بی بیاں، کہیں کولوں سڑی ہوئی چادر ہووے، او مینوں ݙیو، میرا بابا آ ڳیا ہے، میری چادر کوئی نہیں۔ میݙا امام گھوڑے توں لتھا ہے۔ پہلے ایہا دھی ملی تیری جوڑی دا ارمان، کلثوم ملی تیرے بھراواں دا ارمان، ݙوہتریاں ملیاں، پوتریاں ملیاں، جݙے ساریاں بیبیاں مل گھدے، علی سڄے وی ݙٹھا ہے، کھٻے وی ݙٹھا ہے، بی بی the آواز آندی ہے، بابا، کیہہ شے ڳولیندا ہیں؟ سید آہدے میکوں ہر کوئی ملے، میݙی معصومہ کن ڳئی ہے؟ رو کے بی بی آہدی، بابا او ݙیکھ، مٹی تے ٻہہ کے روندی ٻیٹھی ہے۔ او مومنو، میݙا امام آپ اٹھے، 4 سال دی پوتری نوں چایس، سینے نال لائے اتھائیں آ ٻیٹھے، سڄے زانو تے معصومہ نوں ٻلہائی ٻیٹھے، رو رو کے آہدے مینوں دھیاں ملین۔ بی بی آہدی کیوں نہ ملنیاں دھیاں جو ہانی۔ سید آہدے میکوں نواسیاں ملین۔ بی بی آہدی کیوں نہ ملنیاں دھیاں دی اولاد جو ہاوی۔ علی سر چم کے آہدے معصومہ تیݙا کجھ نہ لڳدا، مینوں پوتریاں ملین۔ بی بی آہدی کیوں نہ ملنیاں پیارے پتراں دی اولاد جو ہاوی۔ علی سر چم کے آہدے تیݙا کجھ نہ لڳدا۔ ایویں جلدی دے نال ݙاݙے دی جھولی چھوڑیس، سامݨے ونڄ کھڑی ہے، نکے نکے ہتھ نجف دے والی دو ٻدھی کھڑی ہے۔ رو کے آہدی ہے، ݙاݙا تیݙی امامت دی قسم ہے، ݙو ڳلاں دا مینوں یقین ہو ڳیا ہے۔ رو کے آہدے کیڑھیاں دو ڳلاں؟ رو کے آہدے یقین ہو ڳیا ہے، عالیہ امیر پیو دی دھی ہے، میں غریب پیو دی دھی ہاں، نالے اپݨیاں دھیاں اپݨیاں ہوندن۔ علی آہدے او کیویں؟ رو کے آہدے عالیہ سکی دھی ہاوی، ترے چکر ولیے، نجف چھوڑ کے کربلا آ ڳئی ہے۔ ݙاݙا اوں ویلے کتھاں ہاویں جݙاں ݙاہویں دا ݙینہہ ہا، کربلا دا جنگل ہا۔ میں نکے نکے ہتھ سر تے رکھی کھڑی ہمی، نجف دو منہ کر کے آہدی ہمی، ݙاݙا آویں ہا۔ مسجد میں چپ کھڑی ہے رسالت کی آبرو۔ آخری پرسہ ہے۔ مسجد میں چپ کھڑی ہے رسالت کی آبرو، کوئی سوال کرنا سکھا دے بتول کو۔ شام ہو ڳئی ہے، ہک ساہ دا نہیں پتہ، ٹر ونڄݨے جھوک فنا دی ہے۔ میݙے بھائی صادق حسین شاہ دے 40ویں دی آخری مجلس۔ ٹر ونڄݨے میݙا محترم بھائی اللہ آل محمد، جتنے ذاکر پڑھ ڳئے، اساں سارے ذاکراں دے مشکور ہیں۔ اللہ آل محمد انہاں دی زندگی دراز کرے، انہاں دا بہت بڑا احسان ہے۔ ایں آخری مجلس، ایں آخری پرسے دے میݙے محترم بھائی ذاکر اہل بیت سید مختار حسین شاہ پرسہ پیش پئے کرن۔ آؤ بسم اللہ۔